كفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم قال النبي صلى الله تعالى عليه وسلم شعبان شهري ورمضان شهر الله قال النبي صلى الله تعالى عليه وسلم قوموا ليلها وصوموا يومها إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول اللہ. پڑھ لو سارے الصلاة مولاي صل وسلم دائما أبدا على حبيبك. سارے مل کے پڑھ لو مولاي صل وسلم أبدا على حبيبك خير الخلق مولاي صل وسلم دائما أبدا على هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على پڑھو سارے مل کے پڑھ لو حضور دی نعت اچھی پڑھ لو مولاي صل وسلم دائما ابدا على حبيبك
محمد سید الکونین والثقلین محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم مولاي صل وسلم أبدا على حبيبك خير مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير حضرات گرامی قدر، انتہائی واجب الاحترام عزیز بزرگوں، بھائیوں، دوستوں، السلام علیکم۔ اللہ جل جلالہ دی حمد و ثنا تو بعد درود اور قصیدہ بردہ شیف آقا ہے نامدار مدنی تاجدار، تاجدار انبیاء احمد مجتبی محمد مصطفیٰ، آپ دی نات تو بعد اج شعبان المعظم دا دوسرا جمعہ ہے۔ اور اج دی محفل دا اور جمعے دا عنوان ہے محفل شب برات۔ آج چاندی 11 تاریخ ہے اور پیر اور منگل دی رات نو شب برات دی عظیم اور مبارک رات آ رہی ہے۔ خالق کائنات نے اپنی عظیم اور لاریب کتاب دے اندر اس مبارک رات دا تذکرہ فرمایا۔ فرمایا کہ حامیم والکتاب المبین، حامیم حروف مقطعات ہے، اس کا معنی کائنات دے اندر یا خدا سمجھدا ہے یا محمد مصطفیٰ سمجھدا ہے۔ والکتاب المبین، کہ بے شک ہم نے کتاب مبین کو نازل کیا۔ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ، کہ ہم نے اس مبارک شب میں نازل کیا لا ریب کتاب کو۔ اِنَّا كُنَّا منذرین، اور بے شک میں ہی ڈرانے والا ہوں۔ فیہا یفرق کل امر حکیم، اور اس شب برات میں ہر حکمت والے فیصلے کیے جاتے ہیں۔ حضرت گرامی قدر، شب فارسی دا لفظ ہے، ویسے تے
عربی دے اندر رات نو لیل کہندے نے اور دن نو نہار کہندے نے، لیکن فارسی دے اندر اس رات نو شب برات کیا گیا ہے۔ شب مانا رات ہے، اور پھر برات پھر عربی دا لفظ ہے جس کا معنی بنیا کہ وہ رات ہے کہ جو رات انسان نو گناہاں تو بری کرن والی رات ہے۔ انسان نو سر تو لے کے پاک پیراں تک او دے وجود نو پاک کرن والی رات ہے۔ اور آقا علیہ السلام دا فرمان ہے، حضور نے فرمایا کہ لوگوں شعبان الشہری و رمضان شہر اللہ، فرمایا کہ لوگوں شعبان میرا مہینہ ہے، رمضان اللہ کریم دا مہینہ ہے۔ اور ایک مقام تے آقا علیہ السلام نے فرمایا کہ قوموا لیلہا وصوموا یومہا، فرمایا کہ لوگوں جدو شب برات دی رات آ جائے اس رات نو جاگیا کرو، رات نو عبادت کریا کرو، اور 15واں دن دا جو ہے روزہ رکھیا کرو۔ آقا علیہ السلام نے فرمایا کہ جو شخص ایسا کرے گا کہ شب برات دی عبادت و ریاضت کرے اور دن روزے رکھے، آقا نے فرمایا کہ او دے گناہ انج پاک ہو جان گے جی میں اج جی کعبے وچ ہو کے آیا ہوا ہے۔ مل کے آقا سبحان اللہ، او دے گناہ او دے وجود تو اس طرح ختم کر دیتے جان گے کہ جی میں آج جی کعبے وچ ہو کے آئے۔ اس رات دے بارے رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے بہت ساری حدیثہ نے اس رات دے بارے کہ آقا علیہ السلام دا اس رات دے اندر کی معمول رہا، حضور کی کر دے رہے اس رات نو۔ اللہ رب العزت نے سب تو پہلے تو میں عرض کرنا چاہنا کہ 4 راتاں دتیاں نے سانو، اور اونا 4 راتاں بھی 4 خوشی دے دن اور راتاں دے اندر فرمایا کہ لوگوں 2 راتاں ایسیاں نے کہ جو فرشتیاں دی عید دیاں راتاں نے، اور 2 دن مسلمانہ دے ایسے نے کہ جو عید دا دن نے، عید الفطر اور عید اضحیٰ، یہ مسلمانہ دی عیدہ نے، اور فرشتیاں دی جو عیدہ نے ایک شب برات ہے اور ایک لیلۃ القدر والی رات ہے۔ حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم کائنات دی ماں حضرت ام المومنین عائشہ بنت صدیق اکبر سلام اللہ علیہا، آپ کہندی نے کہ حضور میرے گھر دے اندر آرام کر رہے سن اس رات نو، شب برات دی رات نو، آپ اچانک اٹھے اور خاموشی نال باہر تشریف لے گئے، اور جس ویلے باہر تشریف لے گئے نے تو حضرت ام المومنین عائشہ بنت صدیق اکبر سلام اللہ علیہا آپ کہندی نے کہ مینوں بے چینی ہوئی کہ اس رات میرے کا ٹھہرنا سی، لیکن حضور باہر تشریف لے گئے۔ آپ کہندی نے کہ جدوں مینوں بے چینی ہوئی میں باہر نکلی، میرے حجرے تو قریب ہی جنت البقیع ہے جس مقام تے آقا دا روزہ مبارک ہے، اور جنت البقیع دا فاصلہ کو زیادہ 2 یا 3 منٹ دا فاصلہ ہونا، حد 1.5 منٹ دا ہونا۔ کائنات دی ماں کہندیاں نے کہ میں حضور نو تلاش کر دی جنت البقیع دے اندر چلی گئی،
اور میں آقا علیہ السلام نو کی دیکھیا کہ آپ جنت البقیع دے اندر کھڑے سنا اور آسمان دی طرف چہرہ کر کے رب دے حضور دے اندر اپنے گناہاں دی معافی مانگ رہے سنا۔ اللہ دے پیارے محبوب بارگاہ الہیہ دے اندر کھڑے نے، آسمان دے طرف چہرہ ہے، عرض پہ کر دینے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ پھر محبوب کائنات آسمان دی طرف چہرہ کر کے کہہ رہے ہیں ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ محبوب علیہ السلام شب برات دی رات گناہگار امت واسطے رو رہے ہیں اور کہہ رہے ہیں کہ مالک اس رات نو میری امت نو بری فرما دے، اس رات دے صدقے میری امت دے گناہ معاف فرما دے، اس رات دے صدقے میری امت دے اپنی رحمت دی نگاہ فرما دے۔ اور کائنات دی ماں حضرت ام المومنین عائشہ بنت صدیق اکبر سلام اللہ علیہ آپ حضور دے اس منظر نو دیکھ رہی ہیں سن اور دیکھ دیاں آپ کو صبر نہ ہویا، حضور دی بارگاہ دے اندر سوال کر دیتا۔ آپ عرض کر دیا نے پیارے محبوب والضحیٰ دے چہرے والے واللیل دیاں پیاریاں پیاریاں زلفاں والے والفجر دی پیاری پیشانی والے یاسین تے توحا دے پیارے پیارے دنداں والے وما ینطق الہوا دی پیاری زبان والے ما زاغ البصر دے پیارے سرمے والے علم نشرہ دے پیارے سینے والے والعصر دے پیارے زمانے والے ید اللہ دے گورے گورے ہتھاں والے لعمر دی پیاری جان والے وجہ اللہ دے نورانی چہرے والے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ یا رسول اللہ میرے ماں باپ قربان ہو جان، حضور تو سے تے گناہاں تو مبرہ ہو، پھر اس قدر کیوں رو رہے ہو؟ کائنات دا نبی بولیا، اللہ دی بادشاہی دا پیغمبر بولیا، اللہ دی خدائی دا بادشاہ بولیا، فرمان لگے عائشہ صدیقہ آؤ آسمان دی طرف نگاہ اٹھا کے دیکھ، ساری کائنات دا بادشاہ آوازہ مار مار کے کہہ رہا ہے اے کوئی گناہاں دی معافی منگن والا اجو دے گناہ میں معاف کر دے وہاں، اے کوئی رزق منگن والا آج انہوں میں رزق عطا کر دیا، ہے کوئی عزت منگن والا آج انہوں میں عزت عطا کر دیا، ہے کوئی تاج و تخت منگن والا آج انہوں تاج و تخت عطا کر دیا، ہے کوئی کاروبار منگن والا آج انہوں کاروبار عطا کر دیا، ہے کوئی کاروبار منگن والا آج انہوں کاروبار عطا کر دیا، ہے کوئی بیوی بچے منگن والا آج انہوں میں بیوی بچے عطا کر دیا۔ ساری کائنات دا مالک اج پہلے آسمان تے آکے آوازہ پیا مار دائے اے بندو خداو اس رات نو منگنا تو آڈا کم ہوئے گا تے عطا کرنا میرا کم ہوئے گا۔ آشیاں آواز آ رہی نے اے بندے سون والے جاگ جاؤ، آج میری بارگاہ دے اندر آکے جھکنا تو آڈا کم ہوئے گا تے بلند کرنا میرا کم ہوئے گا۔ آواز آ رہی نے اے بندے اس رات نو اج پکارنا تو آڈا کم ہوئے گا تے گناہاں تو نکھارنا میرا کم ہوئے گا۔
आवाज आ रही है वइदा सालका इबादे अन्नी फइन्नी करीब। आवाज़ आ रही ने बंदे अज रात नू जाग जाओ, मैं तुहाडे दिलां दे करीब हाँ। फिर हुजूर ने फरमाया कि जेड़ा बंदा शब्बे बरात वाली रात जागे और इबादत करे, आका ने फरमाया कि बनी कलब एक कबीला सी अरब दे अंदर, उन्हां दी बकरियां सन, उन्हां बकरियां दे बाल बड़े ही ज़्यादा सन। हुजूर ने फरमाया कि अगर उन्हां बालां दे बराबर भी किसी दे गुनाह होणगे ते मौला वो भी माफ़ फरमा देवेगा इस रात नू जागन वाले दे। तो अल्लाह दे प्यारे पैगंबर ने जदों दुआ मुकम्मल फरमाई, कायनात दी मां वल मुखातब हुए। हुजूर ने फरमाया कि आशिया क्या तू ये समझिया सी कि अज मैं तेरी हक तलफी करांगा? फरमाया कि मेरा नाम है मुहम्मद मुस्तफ़ा, मैं किसी दी हक तलफी करन वास्ते नहीं आया बल्कि कौम नू हक देन वास्ते आया हूँ। आका अलैहिस्सलाम ने कायनात दी मां नू फरमाया कि जो इस रात नू इबादत करे, रियाजत करे, शब्बे बरात दी रात, अगर उन्हां दे इतने गुनाह भी होणगे ने ते मेरा करीब मौला फिर भी वो सारे गुनाह माफ फरमा देगा। आओ हजरत मौलाना रूम रहमतुल्लाह अलैह ने एक वाक़या लिखिया। आपने एक बड़ा खूबसूरत वाक़या लिखा हजरत मौलाना रूम रहमतुल्लाह अलैह ने मसनूवी शरीफ के अंदर कि एक मरतबा हजरत ईसा अलैहिस्सलाम अल्लाह दे अजीम पैगंबर बरगज़ीदा पैगंबर जिन्होंने रब ने रूहुल्लाह किया है कि जिन्हां दे अंदर अपनी रूह पाई है, आप एक बारी बाहर निकले, पहाड़ा भी चले गए। एक तो मैं अर्ज करना चाहना कि इस रात नू कब्रिस्तान जाना सुन्नत मुस्तफ़ा है कि हुजूर खुद तशरीफ लै गए कि आप इस रात नू जन्नतुल बकी दे अंदर गए और उम्मत मुहम्मदिया वास्ते दुआ फरमाई। दूसरा मैं अर्ज कर रहा सी कि हजरत ईसा अलैहिस्सलाम आप जदों पहाड़ा दे अंदर गए, आपने देखा कि पहाड़ तो बड़े सोहने सन, पर एक पहाड़ एडा सोहना कि आप वेंदे ही रह गए। आसमान तक निगाह गई, मौला नू कहन लगे को बेनियाज जदों तेरे पहाड़ इन्ने सोहने ने तू आप कितना सोहना होवेगा, और तेरिया बनाइया हुई चीज़ां इन्नियां सोहनियां ने तो आप कितना सोहना होवेगा। हजरत ईसा अलैहिस्सलाम उस पहाड़ नू मुहब्बत ना वेंदे रहे। जिबरील आ गए, कहने लगे ऐ ईसा नबी की वेंदा पिया है? आपने कहा कि जिबरील बड़े बड़े पहाड़ वेखे पर इस पहाड़ जैसा कोई सोहना पहाड़ नहीं वेख्या। जिबरील ने कहा यह पहाड़ अपनी वजह तो नहीं है, सोने सोने की वजह तो है, ये अंदर जो बैठा वो दी वजह तो सोना है। हजरत जिबरील अमीन को हुक्म मिलिया कि इस पहाड़ के 2 टुकड़े कर दे। पहाड़ के 2 टुकड़े हो गए। अंदर एक रब दा वली अंदर बैठा हुआ जिहदे एक हाथ दे अंदर तस्बीह सी, एक हाथ दे अंदर अंगूर दे गोशे सन, और तस्बीह पे पढ़दा सी, अल्लाह दा जिक्र और फिक्र पे करदा सी। और मेरे सुल्तान लारिफी सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह ने एक बड़ी खूबसूरत वसीयत फरमाई कि तस्बीह जदों पढ़ो ने फिर जिहदी तस्बीह पे पढ़ दे तवज्जो उहदे वाल होनी चाहिए। आप फरमा दे तस्बीह फिरी
من نہ پھر آپ نے اودی تسبیح پڑھن دا ایک طریقہ دسیا، زندگی دا شعور دیتا قوم نو۔ سنو، سلطان العارفین سلطان باہو فرماندے نے کہ جدو تسبیح دا دانا سٹو جی دا ذکر و فکر کر دے انہوں خبر ہوئے یا تو انہوں خبر ہوئے۔ اور آپ نے پھر فرمانے تسبیح پھری تے دل نہ پھریا تے کی کرنائی تسبیح اے پڑھ کے علم پڑھیا پر ادب نہ سکھیا تے کی کرنائی علم اے پڑھ کے چلے کٹے تے کچھ نہ کھٹیا تے کی کرنائی چلیا اے وڑی کے تے جاگ بنا او دودھ جم دینا باہو تے پاویں لال ہو وڑی اے کڑ کڑ کے حضور سلطان العارفین نے فرمایا کہ جدو تسبیح تے ذکر کو جدہ کرو بس او دی خبر رکھو، او دے تے توجہ کرو، او دا ذکر و فکر کرتے ہیں اپنے من اور تن اور من دے اندر او دی محبت نو بٹھان دی کوشش کرو۔ تو حضرت عیسیٰ علیہ السلام نے جدو دیکھا کہ پہاڑی دے دو ٹکڑے ہو گئے، اندروں ایک اللہ دا ولی برآمد ہویا، بڑا حسین چہرہ، بڑا خوبصورت چہرہ، سفید لباس، سفید پگ، سفید داڑھی، ایک ہاتھ دے اندر تسبیح رب دا ذکر پیا کرے اور ایک ہاتھ دے اندر انگور دے گوشے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے دل دے اندر فخر کیتا اور سوچیا کہ مولا کڈا خوش بخت انسان ہے کہ نالے تیرا ذکر پہ کر دے، نالے تیری یہ نعمتہ پہ کھاندہ ہے۔ ایک کڈا بختاں والا آدمی ہے کہ تنہائی دے اندر بہ کے تیرا ذکر پہ کر رہے ہیں، اور پھر اتنا حسن، اتنی خوبصورتی، اتنا جمال، اتنا اچھی صورت والا، سیرت والا، میرے خیال دنیا دے اندر ایدہ ثانی تک کوئی نہیں ہوئے گا۔ عیسیٰ علیہ السلام نے کیا، رب نے جبریل نے کہا جا جبریل میرے عیسیٰ نبی نے کہہ کیا کہ ایدہ مقابلہ دنیا دے اندر کوئی نہیں کر سکتا، پر تیرے تو بعد جیڑا نبی آن والا ہے نے انہوں جیڑی میں امت دینی ہے، اس امت نو جیڑی ایک شب برات دی رات دینی ہے، اے بندہ اس رات دا بھی مقابلہ نہیں کر سکتا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے پوچھا کہ بیلیا گل کر کنے سال تو اس پہاڑی دے اندر رہ رہے ہیں، پتھر دے اندر رہ رہے ہیں؟ اس کے میں 400 سال دا عرصہ گزر گیا، 400 سال دا عرصہ۔ انہیں کے اندر ہی، اس کے اندر ہی وہ بے نیاز ہے کہ وہ پتھراں دے اندر کیڑیاں نو بھی تو روزی دیندہ ہے، دریاواں دے اندر مچھلیاں نو بھی تو روزی دیندہ ہے۔ عیسیٰ علیہ السلام نے پوچھا کہ بھی تو اس پتھر دے اندر کیوں آئے ہیں؟ اس کے ایک دن میں رب دی بارگاہ بھی دعا منگی سے کہ یا اللہ میں نو زندگی ہو عطا فرمائی جیڑے شر شیطان تو محفوظ رہے، کہ جتے شیطان کوئی رکاوٹ نہ پاوے۔ تو میں جدو اے دعا منگی رب نے میری دعا قبول کر کے میں نو پتھر دے اندر محفوظ کر چھڑیا۔ اللہ دے نبی نے پوچھا کہ بھی تو کھانا کی ہے، پینا کی ہے؟ انہیں کہا جدو میں نو کھان اور پین دی لوڑ ہوندی ہے رب جنت وچو بے بہا نعمتہ میں نو کال چھڑدا ہوا ہے۔ میرا عقیدہ پختہ ہے، میرا ایمان کامل ہے،
حضرت عیسیٰ علیہ السلام نے کیا کہ مولا یہ مطلب ہے وے کہ روئے زمین تے اس بندے ورگا خوشبخت انسان کوئی نہیں ہو سکتا. رب نے کیا عیسیٰ پیغمبر سنو، تیرے تو بعد جیڑا نبی آن والا ہے جیدہ نام فرشتے محمد ہے، آسمانات احمد ہے، اس نبی نو ایک امت عطا کرانگا اور اس امت نو شب برات دی رات عطا کرانگا. جیڑا غلام مصطفیٰ اس شب برات دی رات نو میری عبادت اور ریاضت کرے گا، میں انہوں اس رات دا صلہ 400 سال دی عبادت جتنا عطا فرماوانگا. فرمایا کہ تے ساری زندگی دی عبادت دی ایک پاسے ہے، امت محمدیہ دی شب برات دی عبادت رات والی ایک پاسے ہے. گویا کہ اس رات دی عبادت اللہ رب العزت نے بہت بڑا صلہ سانو رکھیا ہے کہ اس رات نو جاگنا ہے اور جاگ کر اپنے مولا نو منانا ہے. آخری بات میں کر جاواں، حضرت خاتون جنت حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ الزہرا نے نوافل دسے نے کہ جو شخص اس رات نو 6 رکعت نوافل ادا کرے، الحمد شریف تو بعد سورہ اخلاص شریف 11 مرتبہ ایک رکعت دے اندر پڑھے، ملکہ جنت وارث جنت حضرت فاطمہ الزہرا سلام اللہ نے فرمایا کہ قسم اس رب ذوالجلال دی جدے قبضہ قدرت دے اندر فاطمہ الزہرا دی جان ہے، قیامت والے دن سیدہ اورو تک جنت دے اندر قدم نہیں رکھے گی جب تک نوافل پڑھن والے نو جنت دا ٹکٹ نہ دلوا دے مانگی. یہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ نے فرمایا. اور حضرت خواجہ حسن بصری رحمت اللہ علیہ نے بھی نوافل دسے، انہاں نوافلہ دا نام ہے ام الخیر. حضرت سیدنا خواجہ حسن بصری رحمت اللہ علیہ فرما دینے کہ جو شخص اس رات نو 1000 رکعت نوافل پڑھے، 100 رکعت نوافل پڑھے اور 1000 مرتبہ سورہ اخلاص پڑھے، 100 رکعت نفل پڑھے اور 100 نفلہ دے اندر 1000 مرتبہ سورہ اخلاص شریف پڑھے، یعنی ہر رکعت دے اندر الحمد شریف تو بعد 10 مرتبہ قل ہو اللہ احد پڑھے. فرمایا کہ جدو 100 نوافل پڑھے گا، ہر نوافل دے اندر 10 مرتبہ سورہ اخلاص شریف پڑھے گا، اس رات نو 1000 نوافل 1000 مرتبہ سورہ اخلاص شریف پڑھے اور 100 رکعت نوافل پڑھے. حضرت خواجہ حسن بصری رحمت اللہ علیہ فرما دینے کہ مولا کائنات اسی رات او دیاں 70 حاجتہ پوریا فرما دے گا. اور آپ نے فرمایا کہ ادنا اور سب تو چھوٹی حاجتیں ہوئے گی کہ او دی زندگی دے گناہ انج معاف ہو جانگے جی میں اجیو کعبے وچ ہو کے آیا ہوئے. اور بعض علماء نے لکھی ہے کہ اس رات نو اپنے زندگی دے فیصلے بھی ہونے نے کہ انسان کس رہنا ہے کس جانا ہے، کتنا رزق کنوں ملنی ہے، کتنی عزت کنوں ملنی ہے، کنے کار ملنے نے، کنے بچے ملنے نے. اس زندگی دے تمام زندگی دے جو فیصلے نے گویا کہ انجی سمجھو کہ تواڈی زندگی دا بجٹ جو ہے اس رات نو تیار ہوئے گا. اور آقا علیہ السلام نے فرمایا کہ میں چاہنا کہ جدو میری زندگی دا بجٹ تیار ہوئے میں راتی یا تو دی عبادت کردہ ہوا یا پھر دن روزے رکھن والا ہوا. آقا علیہ السلام نے فرمایا کہ رات نو عبادت کرو وصوموا یومہا، اور فرمایا کہ دن روزہ رکھو. نبی معظم رحمت عالم صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسا
حضرت پیرا دے پیر دستگیر محبوب سبحانی قطب ربانی غوث سمدانی الشیخ عبد القادر جیلانی نے آپ نے فرمایا کہ لوگوں جو شخص اس رات دی عبادت کرے اور دن دا روزہ رکھے رب ذوالجلال انہوں 60 سال دی عبادت جتنا اجر عطا فرمائے گا. اس رات دی عبادت دا اجر بہت زیادہ ہے. اور حضور علیہ السلام دا معمولات ایسی کہ آپ نے جدو شب برات شروع ہونا مغرب تو بعد آقا نے غسل کرنا، کپڑے تبدیل کرنے، خوشبو لگانی، اکھا دے اندر سرما پانا اور پھر ارادہ کرنا کہ مولا تیری ملاقات دی رات ہے. اور حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم آخری حدیث رسول میں پیش کرنا چاہنا. آپ دی خدمت اقدس دے اندر جبریل آ گئے. حضور علیہ السلام جلوہ افروزن، جبریل آ گئے، سامنے دروازے تے کھڑے ہو گئے. آج بھی جاؤ مدینہ الرسول دے اندر ایک دروازہ ہے باب جبریل جیدے وچو جبریل امین داخل ہوندہ سی. ایک دروازہ ہے باب النساء حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا جیدے وچو آپ داخل ہوندیا سن. اور جبریل دیئے جرت نہیں کہ بغیر اجازت تو در مصطفیٰ دے اندر آ جاوے. دروازہ مصطفیٰ تے کھڑا ہے اور حضور دی بارگاہ دے اندر سلام اور درود پیش کر رہے ہیں. آقا نے نگاہ اٹھائی، فرمایا جبریل اندر آ جاؤ. جبریل اندر آگے محبوب پاک دی خدمت دے اندر بیٹھ گئے. فرمایا کیویں آئے جبریل؟ حضرت جبریل امین نے کیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج شب برات دی رات ہے. حضور نے فرمایا کہ ہاں آج شب برات دی رات ہے. فرمایا کی پیغام لے کے ہیں؟ جبریل نے کیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیرا رب پیا کہندا ہے کہ میرے یار نو کہہ دے کہ جیڑا بندہ اس رات نو جاگے گا عبادت و ریاضت کرے گا اللہ کریم او دے لئی اپنی رحمت دے بلکہ جنت دے 300 دروازے کھول دے گا. جنت دے تمام دروازے کھول دے گا اور فرمایا کہ اپنی رحمت دے 300 دروازے بھی کھول دے گا. اور ہر دروازے وچ آواز مارے گا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قریب. پہلے آسمان آتے آ گیا، آوازہ پیا دے رہا ہے اے بندو خدایاؤ اٹھ جاؤ، اے کوئی منگن والا آج انہوں عطا کر دیا، اے کوئی اپنے گناہوں دی معافی منگن والا آج انہوں گناہ معاف کر دیا، اے کوئی رزق منگن والا آج انہوں رزق عطا کر دیا، اے کوئی عزت منگن والا آج انہوں عزت عطا کر دیا. آوازاں دیے بندیوں اٹھ کے اس رات نو پکارنا تہاڈا کم ہوئے گا تے گناہاں تو نکھارنا میرا کم ہوئے گا. اور آخر شر حضرت میاں محمد کھڑی شریف والے فرماد نے آپ فرمایا جے میں ویکھاں اپنے عملاں ولے، آپ فرمایا جے میں ویکھاں اپنے عملاں ولے تے کچھ نہیں میرے پلے، جے ویکھاں تیری رحمت ولے تے سب کچھ بلے بلے، اور جے ویکھاں تیری رحمت ولے تے سب کچھ بلے بلے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.